اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الانبياء والمرسلين وخاتم النبيين وعلى آله واصحابه اجمعين اما بعد پيارا دوستو السلام عليڪم ورحمة الله وبرڪاته پيارا دوستو توهان اسان جي جيڪي هي محفل هلي ٿي ان جو محض فقط سبب ۽ ڪارڻ يا مطلب مقصد هي آهي ته توهان اسان هڪ ٻئي کان سکون. منهنجا سائين اڄ اوهان جي خدمت ۾ آئون هڪڙو موضوع کڻي آيو آهيان جنهن جو عنوان آهي پنهنجن عيبن سڃاڻڻ جو طريقو. حضرت سهڻي شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جن فرمايو آهي ته ستر ڪر ستار، آئون اگهاڙي آهيان، ڍڪيئين ڍڪڻ هار، ڏيئي پاند پناهه جو. پيارا دوستو! ڄاڻڻ گهرجي ته جڏهن خدا تعاليٰ ڪنهن سان ڀلائي ڪرڻ چاهيندو آهي ته هن جي نظر کي هن جي پنهنجن عيبن جي طرف ڦيري ڇڏيندو آهي. پوء جنهن جي سمجهه تيز ٿئي ٿي تنهن کان سندس عيب پوشيده نٿا رهن. عيبن جي معلوم ٿيڻ کان پوء علاج جو خيال اچڻ به ضروري آهي. مگر افسوس جو ماڻهو پنهنجن عيبن کان جاهل ۽ بي خبر آهن. ٻين جا عيب ذرو پرزو ڪري معلوم ڪن ٿا مگر پنهنجا وڏي ۾ وڏا عيب به نٿا ڄاڻن. ياد رکڻ گهرجي ته جيڪڏهن ڪو پنهنجا عيب ڄاڻڻ گهري ته انهيء جا چار طريقا آهن. پهريون طريقو هي آهي ته جيڪو مرشد نفس جا عيب سمجهي سگهندو هجي ۽ لڪل آفتون معلوم ڪري سگهندو هجي، ان جي سامهون يا ان جي حلقي ۾ وڃي ويهي ۽ پنهنجو پاڻ کي هن جي حوالي ڪري ڇڏي ۽ جيڪي ڪجهه مجاهدو اهو مرشد کيس ٻڌائي ان موجب علم عمل ڪري. مريد جو مرشد تي اهو حق آهي ته مرشد نفس جا عيب ۽ علاج ٻئي ٻڌائي. ٻيو طريقو هي آهي ته ڪنهن پنهنجي صادق، ديندار ۽ عاقل دوست کي چوي چيو وڃي ته منهنجي حالتن ۽ ڪمن ڪارين کي جاچيندو رهه ۽ تڪيندو رهه ۽ جيڪي منهنجي منهنجي ظاهري ۽ باطني اخلاقن ۽ افعالن ۾ برائي توکي معلوم ٿئي ان جو مون کي اطلاع ڏيندو رهه. اڪابر ۽ دين جا امام هن طرح ڪندا هئا. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه فرمائيندو هو ته خدا تعالٰي جي رحمت هجي انهي شخص تي جيڪو مون کي منهنجا عيب ٻڌائي ۽ حضرت سلمان فارسي رضي الله تعالٰي عنه کان پنهنجا عيب پڇندو هو. هڪ دفعي جڏهن حضرت سلمان رضي الله تعالٰي عنه حضرت فاروق اعظم رضي الله تعالٰي عنه وٽ آيو تڏهن هن پڇيس ته ڪائي ڪا اهڙي ڳالهه به منهنجي تو وٽ پهتي آهي، جيڪا توکي بري لڳندي هجي؟ عرض ڪيائين ته انهي ڳالهه ٻڌائڻ کان مون کي معاف ڪريو. پاڻ جڏهن اصرار سان پڇيائونس ته هن چيو ته مان ٻڌو آهي ته اوهان دسترخوان تي ٻه ٻوڙ گڏ ڪيا آهن ۽ اوهان وٽ ٻه پوشاڪون آهن، هڪ رات لاء ۽ ٻي ڏينهن لاء. پاڻ فرمايائون ته انهي کان سواء ڪجهه ٻيو به ٻڌو اٿئي؟ هن چيو ته نه. پاڻ فرمايائونس ته انهن ٻنهي ڳالهين جي تسلي ڪريو. انهن لاء هڪ سبب آهي. مطلب ته ارباب دين جي آرزو اها ئي هوندي هئي ته ٻئي جي ٻئي جي ٻڌايل ٻئي جي ٻڌائڻ تي پنهنجي عيبن کان واقف ٿيجي، مگر هاڻي زمانو اهڙو اچي ويو آهي جو جيڪو ٿو ڪا نصيحت جي ڳالهه ڪري ۽ اسان کي پنهنجا عيب ٿو ٻڌائي، اهو سڀ کان وڏو دشمن شمار ڪيو ٿو وڃي. اها نشاني آهي ايمان جي ضعف جي، ڇاڪاڻ ته بد اخلاق ماڻهو نانگ ۽ وڇون جي مثال آهن. پوء جيڪڏهن ڪو اسان کي چوي ته توهان جن ڪپڙن ۾ وڇون آهي ته ڪيترا نه اسان هن جا شڪر گذار ٿا ٿيون ۽ خوش ٿي هن کي پري ڪرڻ ۽ مارڻ جي ڪوشش ٿا ڪريون. حالانڪه وڇون جي ڏنگ ۽ زهر جي تڪليف رڳو هڪڙو ڏينهن يا ان کان به گهٽ ٿي رهي ۽ بداخلاقن جو جي وبال ۽ صدمي جو خوف آهي ته موت کان پوء به هميشه هزارن سالن تائين رهي. ٽيون طريقو هي آهي ته پنهنجا عيب دشمن جي زبان کان معلوم ڪيا وڃن جو دشمن هميشه عيبن جي ئي ڪڍ هوندو آهي ۽ اها حقيقت آهي ته هن باري ۾ ماڻهو پنهنجي عيب ڳوليندڙ دشمن منجهان بنسبت دوستن جي وڌيڪ نفعو حاصل ڪري سگهي ٿو. ڇاڪاڻ ته فطرت ۾ اها ڳالهه آهي جو هو دشمن جي قول کي ڪوڙو ۽ حسد تي ٻڌل سمجهندو آهي، مگر بصيرت وارا دشمن جي قول منجهان به فائدو ٿا وٺن. ڇاڪاڻ ته برايون فقط دشمن جي زبان تان بيان ڪيون وينديون آهن. چوٿون طريقو هي آهي ته ماڻهن ۾ ملي جلي جيڪو عيب انهن ۾ ڏسي ان کان پاڻ کي تنبيهه ڪري ڇاڪاڻ جو مؤمن هڪ ٻئي جو آئينو ٿيندو آهي. ٻئي جا عيب ڏسي پنهنجا عيب معلوم ڪرڻ يا پرکڻ گهرجن ۽ اها ڳالهه سمجهي ڇڏڻ گهرجي ته طبيعتون سڀني جون قريب قريب ساڳيون ٿين ٿيون جيڪا ڳالهه هڪ ۾ هوندي ان جي پاڙ ٻئي ۾ به هوندي يا ان کان وڌيڪ هوندي. اهڙي طرح جيڪا ڳالهه ٻئي ۾ بري لڳي ته ان کي پنهنجي نفس کان دور ڪرڻ گهرجي ۽ هي تاديب يا سکيا ڏاڍي عمدي آهي. ته منهنجا سائين هي پياريون ڳالهيون اوهان کي آئون ٻڌايون آهن. الله تعاليٰ کان هي دعا ٿي گهرجي ته اسان کي سڌي واٽ ڏيکاري ۽ اسان جي عيبن تي اسان کي آگاهه ڪري، انهن جي علاج ۾ مصروف رکي ۽ هن ڳالهه جي اسان کي توفيق عنايت ڪري ته جيڪو انسان اسان کي ڪو عيب ٻڌائي ته ان جا شڪر گذار رهون. آمين ثم آمين پيارا دوستو اميد ته منهنجي هي ڪاوش اوهان کي وڻندي ۽ منهنجو چينل سبسڪرائب ڪندا لائڪ ڪندا دوستن سان شيئر ڪندا ۽ هن مسڪين کي پنهنجي دعائن ۾ ياد رکندا وما علينا الا البلاغ المبين.